حاضرین مجلس، شمارا ماہ مبارک رمضان کہ اللہ از وتی فضل و کرما نصیب کت، مبارک بہ بیت۔ مومنانی واسطہ، مسلمانانی واسطہ اے ماہ کہ استیں پیغام، پیغام بخشش و مغفرت۔ اور اے ہما مقدسیں ماہ ایں کہ ہمے ماہ انتظار تہا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا۔ رجب ءَ چہ انتظار شروع بیتا رمضان ءِ، اور ہمیشہ دعا لوٹتگی کہ اے پروردگار، رجب اور شعبان بخیر بگزاں اور رمضان گوں وتی رحمتانی گوما بیت برسی۔ مئے شمئے مزن خوش قسمتی ایں کہ مارا اللہ رب العزت ءَ پدا موقع دا کہ ما پدا یک برے اے مقدسیں ماہ ءَ بگندیں اور پدا مارا اللہ ءَ اے سعادت نصیب کو کہ ما پدا اللہ رب العزت ءِ بارگاہ ءَ سر بہ سجدہ ببیں۔ پدا یک برے وتی چمانا ارساں چہ پر بکنیں۔ پدا وتی بدبختی اور وتی گنہگاری ءِ اور بزگی اور لاچاری ءِ اللہ ءِ بارگاہ ءَ پیشکش بکنیں اور معافی بلوٹیں چہ خدا ءَ کہ اللہ مئے غلطی اور قصور کہ 11 ماہ مارا تباہش کتا، آیانا اللہ تعالی چہ ما معاف بکن۔ نیک بختیں مردم خوش بیاں چہ رمضان ءَ، اور بدنصیبیں مردم کہ استاں رمضان ءِ قدر ءَ نزانن۔ بیائے ما شمارا گوشاں کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان چیئے۔ حضرت فرمائنی، خدائے بزرگ و برتر محبوب رسول فرمائنی، ان الجنة لتبخر وتزين من الحول إلى الحول۔ اللہ ءِ محبوب رسول ارشاد فرمائنیتے کہ اللہ وتی جنت ءَ را اے سال پرا سال زیب و زینت دنتے، سمبہینیتے۔ آئی ءَ را بالکل زیب ناک کنتے، اے سال پرا سال کجا مدتا کنتے؟ اللہ تعالی فرمائنی، لدخول شهر رمضان۔ ہما وہدی کہ رمضان نوک پر بیتیں، ماہ پر بیتیں، ہما وہدی اللہ تعالی جنت ءَ را سمبہینی، جنت ءَ را تیار کن۔ چنانچہ مرچیگیں شپ کہ نوک پر بیتا، اگر ما زانگ لوٹیں کہ مرچیگیں شپ ءَ چے بئیگیں تو گوشدار، محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرمان کنتیں، اذا كان اول ليلة من رمضان هبت ريح من تحت العرش۔ ارشادے کہ مرچی ہر وہدی کہ نوک پر بہ بی رمضان المبارک ءِ تو اللہ ءِ عرش ءِ چیرا چہ یک سردیں گواتے کشگا لگی۔ اللہ ءِ رحمت ءِ گواتیں، اللہ ءِ بخشش ءِ گواتیں، اللہ ءِ کرم ءِ گواتیں۔ اے کشگا لگیتیں اور جنت ءِ وقتی درچکانا اے گوات کہ لگیتیں اور جنت ءِ درچک ءِ گوات سرگا لگن۔ یک ہنچیں آواز خوبصورتیں چما تاکاں چہ در کئے کہ حوران جنت حیران بیاں کہ مرچی چی وجہیں کہ ما ہمیشہ جنت ءِ تہا نندوکیں، لیکن چوشیں وشیں گوات ما ندیتا، چوشیں رحمت ما ندیتا، چوشیں خوبصورتی ما ندیتا، اور اے جنت ءِ تاک نیاں گوشے ساز انت کہ آواز کناں۔ حیران بینتیں، حیران بینتیں کہ باریں چے ہبرے، چے نمونے، چے کارے۔ ہما وہدی اعلان بیتیں، اعلان بیتیں کہ معلوم بہ بی شمارا اے حوران جنتی، مرچی ہما شپیں کہ اے شپ ءِ توکا من شمے مردیں آدماں کہ قیامت ءَ جنت ءَ شمے مرد بیاں، شمے لوگ ءِ واجہ بیاں، ما آیاناں مرچی شمے واسطہ نامزد کناں۔ یعنی ہنچیں مردم کہ جنتی بینتیں اور جنت آیانی واسطہ مقدر بیتیں، رمضان ماہ آیانا توفیق بندگی بی، توفیق عبادت بی۔ آخر نتیجہ اے در کئیتیں کہ اگر آ ہمے حالتا دنیا ہا چہ چست بباں تو قیامتا داخل جنت باں۔ نعمت جنت ہمایانی، نعمت جنت ہمایانی اور جہنم آیانی سرا حرام بی۔ تو ای اعلان ءَ چہ رند نی پروردگار ذوالجلال فرمان کنتی، درو مرچیگیں شپا بیان کت۔ اعلان کنتی اللہ تعالی، یا رضوان، اے داروغہ جنت رضوان، افتح ابواب الجنان للصائمین من امت محمد۔ اے داروغہ جنت، جنت ہشتیں دروازگانا پچ بکاں، ہما منی بندہانی واسطہ کہ رمضان روچگاں دارنت، ہما منی بندہانی واسطہ کہ رمضان قدرا را زاننت، رمضان شرفا زاننت، رمضان عزتا زاننت۔ شپا اللہ بارگاہا سر بہ سجدہ بینت و گریونت و روچا اللہ روچگاں دارنت۔ اے داروغہ جنت، جنت ہشتیں دروازگ ہنچیں منی محبوبیں محمد امت واسطہ پچ کنگ ببنت۔ اور پدا اعلان بیتی، یا مالکو اغلق ابواب الجحیم من الصائمین من امت محمد۔ اے داروغہ جہنم، اے داروغہ دوزخ، مرچی جہنم ہفتیں دروازگانا بند بکاں، پہ کئی واسطہ؟ منی محبوبیں رسول علیہ الصلوۃ والتسلیم ہما امتی واسطہ کہ اے ماہ روچگاں دارن، شپارا زندگ دارن، اشانی واسطہ جہنم دروازگ بالکل بند کنگ بباں، چو مبی کہ اشانا گرمیں گواتی ہم بلگی۔ اور پدا اللہ رب العزت فرمان کنتی، داروغہ جنتا را حکم دا، داروغہ جہنما را حکم دا، نی جبریل امینا را حکم دنتے۔ جبریل امینا را حکم دنتے، یا جبریل، اهبط الارض فصفد مردة الشیاطین وغلهم بالاغلال۔ اے جبریل، فرشتیانی جماعت گوں وت ہمراہ بکاں، روئے زمین سرا ایر کپ، تمامی دنیا گشتہ بکاں، ہر شیطانی گندے، ہر جنی گندے، ہر خبیثی روحی گندے، درستانا زمزیلانی گوما ببند، چہ دنیا یکر بکاں، تاکہ منی محبوبیں رسول امت عبادت توکا رخنہ مبی۔ آیانی بندگی توکا رکاوٹ دور مدیاں، تاکہ آزادی گوما، آزادی گوما بندہ وتی پروردگار عبادتا کت بکاں، اے پلیتیں شیطانا برو جزیریانی توکا بند بکاں۔ اور پدا پروردگار ذوالجلال اللہ رب العزت رمضان المبارک مرچیگی شپا چی بگر تاکہ 30 شپ رمضان پورا بہ بی، اعلان فرمائنی، هل من سائل فأعطيه۔ اللہ غضبانی مدت ختم بی، نی رحمت مدتیں۔ تو اللہ فرمان کنتے، هل من سائل فأعطيه، ہستی سوال کنوکیں بندے تاکہ ما آئیارا بدیاں۔ هل من تائب فأتوب عليه، ہستی کجا توبہ کنوکیں بندے تاکہ ما آئی توبہ قبول بکناں۔ هل من مستغفر فأغفر له، ہستیں کسی گناہانی بخشش لوٹی تاکہ ما آئی گناہ معاف بکناں۔ پروردگار عالم ءِ اعلان مرچی شپا چہ شروع بینتیں تاکہ مبارکیں ماہ رمضان موجودیں۔ عزیزان محترم، دنیا ءِ توکا 1,24,000 نبی گوستگ انت، لیکن اے درجہ اللہ تعالی ءَ امت محمد ءَ نصیب کو۔ حضور ءِ قربان بہ بیں ما شما، حضور ءِ سرا مئے جان قربان، مئے مال قربان، مئے پت قربان، مئے مات قربان، مئے چک قربان، مئے عیال قربان۔ اے درست قربان باتاں دوئیں جہانانی سردار محمد عربی ءِ سرا کہ ہمائی ءِ صدقہ ءَ چہ مرچی مارا رمضان ءِ ڈولیں دولتے نصیب بی، اللہ ءِ رحمت مارا نصیب بیتاں، ورنہ کجا مئے ڈولیں گنہگار و کجا اللہ ءِ رحمت، کجا مئے ڈولیں بدکار، کجا اللہ ءِ مغفرت و بخشش۔ اے ہمائی ءِ مہربانی ایں۔ اور پدا اللہ اعلان کنتی کہ اے منی بندہاں، ما ہما شمئے واجہاں کہ اے ماہ رمضان ءِ توکا کمکیں کار بکنے، من گیشتر مزد نصیب کناں۔ کمے محنت بکنے، کمے مزدوری بکنے، گیشتر مزد نصیب کناں شمارا کہ شما نفلے وانے، من فرض ثواب دیاں۔ شما فرضے وانے، ما 70 فرض ثواب دیاں۔ کمکے محنت کنے، کمکے جہد کنے، کمکے کوشش کنے، گیشتر فائدہ گندے، گیشتر نفع گندے۔ پرچا من لوٹاں کہ ما اے ماہ ءِ توکا یک بھی وتی محبوبیں رسول ءِ امتی یارا پشت مگیجاں کہ آ جنتا چہ محروم بہ بی۔ من خواہش داراں، من ارادہ داراں کہ اے ماہ ءِ 30 روچ ادا تمام بباں، اودا جمیع امت محمد ءِ گردن چہ جہنم ءِ آسا چہ رستگار ببی۔ اللہ رب العزت ہر شپا رمضان ءِ گا مرچگیں شپا چہ اللہ تعالی 6 لکھ گنہگار ہر شپا رمضان ءِ گا جہنم ءِ آسا چہ آزاد کنتیں۔ جہنم ءِ آسا چہ 6 لکھ گنہگارانا مرچگیں شپا آزاد کاں، 6 لکھ باندا شپا، 6 لکھ پوشی شپا، ہر سب 6 لکھ۔ لیلۃ القدر بین ءَ آ تو یکیں شپ 1000 ماہ ءِ زورا جنت۔ اور پدا فرمائینیتے کہ آخری شپ بھی حساب نہ رمضان ءِ کہ وقت رمضان رخصت بیگا لگی، پچاڑیا رسی، آخری روچ انت کہ دنیا ءِ مردمانا وداع و رخصت بکاں۔ تو اللہ تعالی فرمائنی، آ روچ، آ یکیں شپ ءِ توکا نی من نظر کناں، چاراں کہ دگہ کئے انگا پشکپتا کہ جہنما چہ آزاد نئے، کئے انگا پشکپتا کہ دنیگا رحمتاں چہ بہرہ مند نئے۔ تو ما آ وہدی کمکے بہانہ بھی گنداں کہ اگر اخیرا بھی اتکا سٹکا وتارا منی دربارا رسینتگی، تو ما رمضان ءِ اولی شپا چہ بگر دانکہ 29 شپ، ہمینچو گنہگار کہ 29 شپا ما آزاد کتا جہنما چہ، تو آخری 30می شپا رمضان ءِ گا ما ہمے یکیں شپا کد 29 شپانی گا من آزاد کناں۔ اے کئی برکتے، اے کئی صدقہ ایں؟ اے دراصلا برکت اور صدقہ ایں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ لہذا یک برے محبت ءِ گوما وتی محبوبیں رسول ءِ سرا درود بوانے۔ صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ اے صبح مدینہ صلی علی، اے صبح مدینہ صلی علی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ الصبح بدا من طلعته والليل دجا من وفرته۔ الصبح بدا من طلعته والليل دجا من وفرته۔ جاتی ہے جدھر پر شوق نظر، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے صبح مدینہ صلی علی، اے صبح مدینہ صلی علی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ کوہ وادی صحرا بستی، کوہ وادی صحرا بستی، چار طرف ہے مستی مستی۔ کہتی ہے سانسیں لے کر کہتی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے صبح مدینہ صلی علی، اے صبح مدینہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واللیل اذا یغشیٰ پڑھ کر شب نے زلفیں لہرائی تھی۔ واللیل اذا یغشیٰ پڑھ کر شب نے زلفیں لہرائی تھی۔ والشمس ضیاء کہہ کہہ کر، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے صبح مدینہ صلی علی، اے صبح مدینہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے طالبان دید جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ دومی حدیث ءَ را گوش بدار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، تاکہ دل ءِ توکا رمضان ءِ قدر پیدا بہ بی، رمضان ءِ محبت پیدا بہ بی۔ حضرت فرمائنی، لو تعلم العباد ما فی شہر رمضان لتمنت امتی ان تکون السنة کلها رمضان۔ اگر اللہ ءِ بندہانا اے معلوم بہ بی کہ رمضان ءِ چنچو درجہ ایں، چنچو برکت ایں، چنچو شرف ایں، چنچو بزرگی ایں، اگر اے معلوم بہ بیتینیتیں اللہ ءِ بندہاں، تو حضور فرمائنی، منی امتا گڑا اے دعا لوٹتگا، اے تمنا کتگا، اے فریاد کتگا کہ اے اللہ، 12 ماہاں رمضان بکن، 12 ماہانا رمضان بکن، بشرطے کہ بزاننتیں کہ رمضان چونیں دولتے، رمضان چونیں نعمتے۔ تو یقیناً گڑا آیاں یک ماہے کم سمجھتگا کہ اے 12 ماہ رند یک برے رمضان ءِ دیدارا ما گندیں، ما سیر نہ کنیں۔ مولا 12 ماہ رمضان بباں تاکہ برکت و رحمتانی توکا ہمیشہ پشت بکپیں۔ پرچے؟ لأنه نوم الصائم عبادة۔ پرچا کہ امت محمد گڑا زانتیں، آیا را معلوم بیتیں کہ رمضان ماہ ہما ماہیں کہ اگر ما یک ساعتے روچا سرا ایر کنیں وسپیں کہ شپا آگاہ بیتگیں، یک ساعتے روچا اگر سرا ایر کنیں وسپیں تو ہمیں واب واسطہ ہم فرشتہ نندا کہ بند واب واسطہ ہم فرشتہ نندا اور نبشتہ کننتی کہ اے بندہ واب نہیں، عبادت کنگیں۔ ارے رمضان واب ہم تئی عبادتیں، رمضان تسبیح و تہلیل تئی عبادتاں، رمضان نیکیں عمل چند گنا زیادہ بینت و ثواب ترا رسیت۔ فرمائنیتی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، رمضان وقتی گوزیتیں روچگ داروک اور تراویح وانوکیں مردم رمضان گوزگ ء گوما چہ گناہاں ہنچو پاک باں کہ گوشے نوکی چہ مات ء لاپا چہ پیدا بیتگنت۔ فرمائنیتے، خرج من ذنوبه کیوم ولدته امه۔ ہنچو بسمجھ کہ آیارا اللہ رب العزت نوکی شکم مادرا چہ پیدا کتا، معصومیں چک پیدا بیتیں، بے گناہیں، گناہ نداری۔ رمضان گوزی تو روزہ دار گناہ ہنچو معاف بینتے۔ رمضان مانا سوچگ، رمضان بندہ تمامیں گناہاں سوچی صاف کنتے اور خالص لائق بنائینی آیارا کہ اے بندہ نی تو لائق ہے کہ اللہ دربار پیش ببے۔ نی اللہ دربار قدم ایر کنگے تو لائق ہے کہ ہمودا پیش ببے۔ تو نزانے عزیزان محترم کہ روزہ داریں مردم قدر قیامت روچا چی بیت؟ روزہ داریں بندہانی قدر قیامت روچا چی بیت؟ دومی روایت گوشدار، حضرت فرمان کا، ان للصائمین یوضع یوم القیامۃ مائدۃ تحت العرش۔ عزیزان محترم، اے بشارت گوش بدارے، دل مئے شمئے خوش بی۔ اے حدیث گوش بدارے، دل خوش بی، ایمان تازہ بی۔ حضور فرمائنی کہ قیامت روچا میدان حشرا اللہ عرش ساہگ چیرا یک دسترخوانی ایر کنگ بی روزہ دارانی دیما۔ روزہ دارانی دیما دسترخوانی چہ عرش چیرا ایر کنگ بی اور روزہ دارانا نادینگ بی کہ بنندے بورے، بنوشے۔ روزہ دار ادا نندا نان و آپ ورا اور مخلوق میدان حشر حسابا وتی دئیگیں۔ مخلوق مئے حساب و کتاب جنجال تہیں اور اے بندگان خدا نشتگاں ورن۔ نی آ مردم چماں سک کناں چاراں اشانا حسد ورن۔ ہمے کہ گرم سرا اوشتاتگاں، تنا جتگن، نکش خشکیں، زبان ڈنا درتکا، حسد وراں اے روزہ دارانی سرا کہ ورگایاں آپ و نان۔ تو گشنتی، ما ہؤلاء یاکلون و نحن فی الحساب۔ اے چونیں مردماں کہ نشتہ خوب دسترخوان دیمیں ورگایاں، عیش کنگایاں اور ما مرتیں بازی حساب و کتاب دیگا۔ ہما ساعتا فرشتہ اعلان کنا، انہم کانوا یصومون وانتم تفطرون۔ فرشتہ جواب دیاں، اے ہما مردم بیتگاں کہ دنیا ءِ تہا اشاں روچگ داشتا بیتا، آپ موجود بیتا، تنیگ بیتگاں، لیکن اللہ ءِ حکم خاطرا آپ اش نوارتا۔ شدیگ بیتگاں، لیکن اللہ ءِ حکم خاطرا نان اش نوارتا۔ اور شما بدبختاں دنیا ءِ توکا روچگ وارتگاں وتی، شما اشانی دیما وارتا، بلکہ اے غریب شما کلاگ ہم زرتگنت۔ مرچی اللہ اشانا شمے بیرا اشان چی شما، اشانی بیرا شمارا چی گری کہ شما ما حساب و کتابا شدی لاپ اور تنے گوما موجود ہے، لیکن اے نشتگن تو اللہ اشانی مہمانی کنگے۔ عزیزان محترم، چی قدر گویا کہ درجہ اور چی قدر گویا کہ شرافت اور بزرگی اللہ نصیب کو روزہ دارا را۔ عزیزان محترم، اشی علاوہ مختلف گویا کہ روایاتانی توکا بے شمار ہنچیں فضیلت وارد بیتگاں کہ اگر آیانا بیان کنگ بہ بی تو ہمے سجہیں ٹیم شمے ہمدا ختم بیتیں، روتیں تا سحر بہ برسی۔ بہرحال من صرف اشارات چیزے شمے دیما ایر کناں تاکہ ما ہنچو کہ رمضان نوک پر بیتا، رمضان قدر و احترام کنگئے، بایدیں کہ رمضان را ہمیں ڈولا عزت بدیں تا رمضان ختم بی۔ ہمیں ڈولا عزت بدیں رمضان کہ مئے تراویح شر بباں، مئے نماز شر بباں، عبادت اور بندگی شر ببی، محبت و خلوص مئے توکا ببی، تاکہ رمضان ہمیں رنگا برو، چونے کہ درمیانہ نفس فریب توکا ما بیائیں، سستی اور کاہلی تاکہ مئے توکا مبی۔ پرچے کہ ما شما نزانیں کہ خدا بزاں بارے مئے زندگانی ہے، بلکہ آخری رمضان ہمیں ببی۔ خدا بزاں بلکہ دگہ رمضان مارا نصیب مبی۔ لہذا اے آخری اگر رمضانے تو اے رمضان عزت آرا مارا باید کہ جاہ بیارے۔ بہرحال، روزہ داریں بندہ کہ روچگ دارن، آ یکے تو ہما بندہن، ہما بندہن کہ روچگ دارنت محض ہمے واسطہ کہ اللہ راضی بہ بی، نیتش خالص، اور روچگے توکا نیت و خالص بی، اشی توکا ریا بیت نہ کن۔ ریا بیت نہ کن روچگے توکا، نماز توکا ریا بیت کن، زکات توکا ریا بیت کن، حج توکا ریا بیت کن۔ روچگ یک ہنچیں عبادتے کہ ریا بیت نہ کن، پیدارگ بیت نہ کن، پرچہ اندر چیزے تو روچگے یا روچگ نہ، آئی را اللہ بہتر زان۔ پمشکا اللہ رب العزت فرمان کنتے، حدیث قدسی، اللہ فرمائنی کہ تمام نیکی عمل کہ منی بندہ کنن، اگر نماز کنتے بھی پر وت کنتے، اگر گویا اگر زکات دنتے ہم پر وتی واسطہ، اگر حج کنتے ہم پر وتی واسطہ، الا الصوم، سوائے روچگ۔ روچگ یک ہنچیں عبادتے، فإنه لی۔ روچگ یک ہنچیں عبادتے کہ اشی توکا ریا بیت نہ کن، خالص منی واسطہ دارگ بی۔ چونکہ روچگ خاص منی واسطہ دارگ بی، پمشکا فرمائنی، فإنما أجزي به، پمشکا روچگے جزایارا، مزدارا من وتی دستانی گوما وتی بندہارا دیاں۔ آیارا من وت جزا دیاں۔ اور دیگہ روایتی ہستے، وأنا أجزى به۔ چونکہ روچگ خاص منی رضا واسطہ دارگ بی، لہذا من چوشیں چیز نہ گنداں کہ روزہ دارا آئی مزدہ بدیاں۔ آئی مزد فرمائنی اللہ تعالیٰ کہ آئی مزد منی جند۔ سبحان اللہ۔ اللہ اللہ، مسلماناں شانہ بچارے وتی۔ فرمائنی کہ دگہ چوشیں چیز نیست کہ من روزہ دارا را بدیاں کہ تئی روچگے عوضیں۔ آئی مزد ہمیشیں کہ من اللہ ہما بندے گا، من کہ ہما بندے بی تو تمام دنیا ہما بندے بی۔ لوٹ اس ماہ میں اے مومن فضل رحمان، لوٹ اس ماہ میں اے مومن فضل رحمان، اس کی دریائے عنایت کا نہیں ہے پایان، اس کی دریائے عنایت کا نہیں ہے پایان۔ بند دروازے ہیں نیراں کے، کھلے دار جنان۔ بند دروازے ہیں نیراں کے، کھلے دار جنان، اور ہے طوق و سلاسل میں مقید شیطان، اور ہے طوق و سلاسل میں مقید شیطان۔ مومنو، کس لو کمر شوق عبادات میں تم، مومنو، کس لو کمر شوق عبادات میں تم، ڈرو اللہ سے اور چھوڑ دو سارے عصیان، ڈرو اللہ سے اور چھوڑ دو سارے عصیان۔ خیر و خیرات و تراویح و عبادت کا ثواب، خیر و خیرات و تراویح و عبادت کا ثواب، حد سے باہر ہے، کہاں تک ہو بھلا اس کا بیان، حد سے باہر ہے، کہاں تک ہو بھلا اس کا بیان۔ اللہ تبارک و تعالیٰ نیکی اور مخلصی بندہ فرمان کننتی، الصوم ثلاثة، روچگ سہ قسم گیں، سہ نمونہ روچگیں، صوم العوام و صوم الخواص۔ یکی روچگ عام بندیانی گیں، دومی روچگ ہمایانی کہ گچتگیں بندیانی گیں، سیمی روچگ ہمایانیگیں کہ چرایاں چی بھی زیادہ بلندیں مردم ببن۔ سئے مردمان، سئے مخلوق، سئے قسمیں، یکے مئے گو شمئے ٹولی، یکے چما شرتریں ٹولی کہ شیرا چی نیمگ کشگ بیتا اور پدا نیمگا چی روغن کشگ بیت۔ فرمائنیتے یکے عام مردمانی روچگ، دومی خاصیں مردمانی روچگ، سیمی ہما کہ خاصان خاص انت۔ عام مردمانی روچگ چی انت؟ فصوم العام ترک الاکل والشرب والجماع۔ عام مردمانی روچگ چی انت کہ آ ورگ نہ ورنت، آ نان نہ ورنت، آپ نہ ورنت اور جنین نزدیکا نہ رونت، یعنی صبح صادقا چی بگر تا غروب آفتاب تک حلالیں جنین لوگا موجود ایں، لیکن چماں چست نہ کن، نہ چاری۔ نان موجود ایں حلالیں، ورگ موجود ایں حلالیں، لیکن آ صبح صادقا چی بگر دا طلوع غروب آفتاب تک ایشانا دست ہم پر نہ کن، پرچی کہ خالقا منع کت۔ تو ای عام مردم روچگ، اور آ کہ خاصیں بندہاں، فصوم الخواص محافظة الجوارح والاعضاء۔ آ کہ خاصیں بندیاں خدائے، آ فقط نان و آپ و جنین نزدیکی آ چی فقط پرہیز نہ کناں، بلکہ آ وتی زبانا را بھی روچگ کنن، وتی چما را بھی روچگ کنن، وتی دست و پادا بھی روچگ کنن۔ چم ءِ روچگ چی ایں، زبان ءِ روچگ چی ایں، دست ءِ روچگ چی ایں، پاد ءِ روچگ چی ایں۔ آ کوشش کننت کہ رمضان ءِ ماہا مئے چم کہ استاں نامحرما مچارنت۔ روچگیں چم کہ آ کدی بھی ناجائزیں چیز مچاری، رمضان ءِ ماہا ناٹک مچاری، سینما مچاریتیں، ناچ مچاریتیں اور نامحرمیں جنیں آدما مچاری، بلکہ اگر آئی چم بچاریتیں تو قرآن ءِ نسخہ اور قرآن مجید ءِ تاکانا بچاری، مسیت ءِ محراب و منبرانا بچاریتیں، عالمانا برو بچاریتیں، نیکی مردمانا برو بچاریتیں، تاکہ آئی آرا اجر اور ثواب برسی۔ ہمے پیما دست بھی روچگ، زبان بھی روچگ، دستا چی یکی ءَ ایذا مرسی۔ 11 ماہ ای دستا مخلوق ءَ ایذا داشتا، ایذا داتا بیتا۔ ای یکی ماہ توکا دستا را قابو بکن کہ کسی آرا چتی دستا چی ضرر مرسی۔ پادا را قابو بکن، ای زبان ءَ قابو بکن کہ زبان کہ استے بالکل خرابی لینی توکا ترا با دور دا۔ فرمائنیتی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ خبردار کسی غیبت مکان، کسی چغلی مکان، کسی گوما جنگ مکان، کسی آرا بد مگوش۔ ای زبان کہ استے صحب و بیگا قرآن بوانی، ای زبان صحب و بیگا درود بوانی، ای قرآن صحب و بیگا تسبیح و تہلیل بوانی، ای زبانا چی اللہ ذکر و ثنا بی بی۔ اور اگر یکی زور کے تی چکا بکپی، ترا تکلیف بدا اور تی دل توکا جوش چست بی بی کہ من بھی جواب بترینا، تو ترا جواب ترینگے چنچو اجازتیں۔ گوش دار تی محبوبی رسول فرمائنی کہ کسی تئی بڈا بہ بکپی ترا اذیت بدا، تو فقط ہمینچو بگو، انی صائم، انی صائم۔ اے بندہ خدا، ہرچی گوشے بگوش، من جواب دات نہ کنا، پرچے کہ من روچگاں۔ سبحان اللہ۔ اے تعلیم داتا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور خاصیں بندیانی روچگ ہمشیں۔ خاصگاں از جان و دل صائم بدن، خاصگاں از جان و دل صائم بدن، در عبادت روز و شب قائم بدن، در عبادت روز و شب قائم بدن۔ سوی هر غیر نیندازد نظر، سوی هر غیر نیندازد نظر، گوش خود از ناشنیدن کرد کر، گوش خود از ناشنیدن کرد کر۔ فحش و غیبت هم نیارد بر زبان، فحش و غیبت ہم نیارد بر زبان، از خطرها دل نگه دارد نهان۔ روز صائم با ادب باشد تمام، شب کند اندر نوافلها قیام۔ یعنی خالی آپ نہ ورے، خالی نان نہ ورے، خالی جنین نزدیکا نہ روئے۔ اگر ابتدائے دہیں روچاں خالی ہمینچو ترا عادت گرے وتا خوبی، لیکن پریشی سرا راضی مبے۔ وتی روچگے توکا جان مان بکن، درمیان 20 دہیں روچ کہ کاینتیں، درمیان دہیں روچ تو کوشش بکن کہ تئی روچگ چہ عامیں روچگاں در بئے، خاصانی روچگا برسی۔ خاصیں درجہ روچگا برسی کہ زبان بھی روچگ، چم بھی روچگ، دست بھی روچگ، پاد بھی روچگ۔ اور ہر ودی اے عادت کہ تو کو 20 روچ رمضان پورا بیتاں، اولی دہیں روچ تو عام روزہ دار بیتے، دومی دہیں روچانی توکا تو خاصیں روچہ دار بیتے۔ آخری دہیں روچ بینت تو انگا یک قدمے دیما برو اور ہما درجہ برس کہ خاصان خدا بان کاینتیں۔ رمضان ماہ مردم اے درجہ حاصل کت کاں۔ اور آ کجا روچگی؟ سبحان اللہ، خاص الخاصیں بندیانی روچگ کجا بی؟ صوم عارف دیدن حق است و بس، این چنین صائم نباشد هیچ کس۔ آخری درجہ روچگ ہمیشیں، روچگ ہمیشیں، پرچہ اولی درجہ روچگ اشیں کہ تو آپ نچارے، نانا نچارے، آپ نان و جنینارا نچارے۔ لیکن درمیان درجہ روچگ ہمیشیں کہ تو اشانی گونا گونا، اشانی گونا گونا تو انسانانی سرا بھی نظرا وتی ہٹائینے، نظرا را وتی ہٹائینے۔ اور پدا سیمی درجہ وقتی کہتے روچگے، تو سیمی درجہ معنی ہمیشیں کہ تمامی دنیا ہا چی وتی نظرا را بند بکن، صرف ذات پروردگارا را بچار۔ عزیزان محترم، سیمی مردمانی، سیمی درجہ روزہ دارانی متعلقہ چیئیں کہ صوم عارف دیدن حق است و بس، این چنین صائم نباشد هیچ کس۔ عارفان را رؤیت حق شد صیام، عارفان را رؤیت حق شد صیام، این چنین روزه ندانند خاص و عام۔ در حدیث قدسی الصوم لی من جزای صائمم دان ای ولی، من جزای صائمم دان ای ولی۔ عزیزان محترم، نی چیزی روچگانی سلسلہ ءَ شمارا باخبر کنگ لوٹاں کہ تاکہ مئے گو شمئے روچگ صحیح طریقے سرا ادا ببنت، خامی مبی، قصور مبی۔ شما منی حق ءَ دعا بکنے، من شمئے حق ءَ دعا کناں۔ شما منی واسطہ دعا بلوٹے، من شمئے واسطہ دعا لوٹاں۔ پرچا کہ مومن دعا مومن حق ءَ قبول بی کہ اللہ رب العزت مئے گو شمئے سرا تاکہ وتی نظر رحمتا متوجہ بکنتیں اور ما و شما اللہ رحمتانی چیرا ببیں اور اللہ رب العزت مئے گو شمئے عبادت اور بندگیانا قبول بکنتیں اور وتی اللہ تعالی فضل و کرم ہمیں شامل حال بکن۔ اگر اے ڈولیں روچگ کہ ما نداریں، اے ڈولیں روچگے کہ حدیث توکا اتکا، اگر ما نداریں تو ہشکیں شد و تنا مئیگا اللہ قبول نکن۔ یاد بکن، من نگوشاں، گوشی ہما کہ آئی کلمہ ما وانیں، گوشی ہما کہ آئی شفاعت امیدواریں، گوشی ہما کہ آئی برکتا رمضان رستا، گوشی ہما کہ آئی سرا ما ایمان آرتا، یعنی دوئیں جہانانی سردار، سید المرسلین، خاتم النبیین، راحت العاشقین، امام المرسلین، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، چی فرمائنی؟ رب صائم لیس لہ من صیامہ الا الجوع والعطش، ورب قائم لیس لہ من قیامہ الا السہر۔ جناب نبی محترم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیتے، باز ہنچیں روزہ دار ہستاں دنیا ءِ توکا کہ آیانی روچگ ءِ ثواب آیانا ہچ نہ رسی سوائے اشیا کہ مفتیں شد و تنش وتی بڈا کو۔ ہشکیں شدش کشے، بیچارگاں ہشکیں تن کشے۔ اللہ ءِ بارگاہ نبشتہ بیتیں کہ رمضان سجہیں گوستا، لیکن اے منی بندہ یک روچگی ہم نہ داشتا۔ عزیزان محترم، سجے ماہ روچگ ہم تو بیتے، لیکن اللہ نبشتہ کنتے کہ اے منی بندہ سجے ماہ روچگ نہ بیتا۔ مفتیں شدے تو بڈا کو، مفتیں تنے تو بڈا کو۔ پدا فرمائنی، ورب قائم لیس لہ من قیامہ الا السہر۔ باز ہنچیں مردماں، باز ہنچیں مردماں کہ سجہیں شپا عبادت کناں، سجہیں شپا رمضان آگاہاں بندگی کناں، لیکن ہما نمونے کہ خدا ءِ حکم، چونکہ آ رنگا بندگی نہ کننتے، تو ایشانی نام اعمال توکا ہچ ثواب عبادت نبشتہ کنگ نبی سوائے اشیا کہ بیچارگ مفتا بے واب بیتگن۔ مفتا بے واب بیتگاں، سوائے بے وابیا دگہ ہچ ثواب دستا نئے۔ تو ایشی معنی ہمشی کہ اگر ہما ڈولا کہ حضور سوج داں، اگر ہما رنگا ما روچگ نہ داریں، شبخیزی نہ کنیں، تو مفتیں محنتیں، مفتیں مصیبتیں۔ تو آئی واسطہ مارا شمارا شش چیزے خیال دارگ لوٹی، شش حبر خیال دارگ لوٹی، ضروری ہیں۔ اولی چیز اشیں انچو کہ من عرض کو کہ وتی چمانی حفاظت لوٹی، نگاہ حفاظت بکنیں، ڈنا درکائیں، بازاراں رہیں، کاروباراں رہیں، کاروباراں رہیں، دنیا اے قدر خراب ترتا، قدم قدم سرا گناہ موجودیں، قدم قدم سرا ایمان خطریں، قدم قدم سرا گناہانی دریائیں۔ کوشش ہمے بہ بی کہ مردم چم بند بہ باں، نگاہ حفاظت بہ بی، نگاہ حفاظت بہ بی۔ حدیث توکا اتکا کہ اے نگاہ کہ است شیطان زہریلے تیراں چی یک تیرے، شیطان ابلیس تیراں چی یک تیرے، کسی کہ ایشی حفاظت بکنتے تو اللہ تعالی آئی نور ایمان نصیب کنتے۔ کسی ایشی حفاظت بکاں تو اللہ تعالی آئی را نور ایمان نصیب کنتے اور ایمان آئی گس مضبوط کنتے۔ دومی استیں، دومی ادب، دومی کار کہ مارا کنگی وتی زبان حفاظت کنگ لوٹی۔ دروگ مبندیں، چغل خوری مکنیں، بیہودیں حبر مکنیں، غیبت مکنیں، بدگوئی مکنیں، جھگڑا و فساد مکنیں، کسی گوما جنگ مکنیں۔ اور اگر کسی گومت گوں تو کہ جنگ کنتیں تو ہنچو کہ من عرض کو حدیث آتکا کہ تو بگوش انی صائم، من روچگاں، گوں تو حبر نہ کناں، جنگ نہ کناں، ہرچی گوشے بگوش۔ چونے کہ تو ہم گوں کپے گوں جنگا شروع کنے اور رندا کہ وقتی یکی ترا را یکی دگہ یکی گوشی بابا ایشی ہرچی مرچی جنگ کن، وہ شریں مردی بیتا، مرچی اولی روچے رمضان جنگ کن، گوشی تو نزانے گڑا روچگی ناسا جتا۔ چائے نشہ انت۔ تو بابا، اے تو الٹا معاملہ بی کہ باید مردم روچگی انگا زیادہ وتی حفاظت بکاں، تو نہ کہ دگہ وجہ چی دگہ جنگ و فسادی انگا چست بکاں۔ ہمے پیما سیمی ادب چیئے، سیمی کار چیئے، گوش حفاظت بہ بی۔ مکروہیں چیزاں گوش مداریں، ناجائزیں چیزانا گوش مداریں، دگری غیبت کن تو گوش مدار، دگہ یکے دگری ء بدگوئی تئی دیما کنگ ء، آئی ء شوق ء گوما گوش مدار، گانا بجانا گوش مدار، بلکہ اگر تو وت قرآن وانگ نزانے، دگری قرآن وانی بیا گوش بدار، عین عبادتیں۔ دگری قرآن وانی تو گوش بدار، عین عبادتیں۔ اور اگر شمے لوگ توکا یکی ہم وانندہ قرآن نیستیں، تو خالی قرآن پچ کن، قرآن تاکانا بچار، قرآن حرفانا بچار، قرآن حرف و تاکانی چارگ بھی عبادتے۔ النظر فی القرآن عبادة۔ النظر فی القرآن، قرآن ء را خالی نظر کنگ، چارگ، آئی تاکانا، آئی حرفانا، آئی را دست پر کنگ، آئی عزت دیگ، فرمائنی تے کہ اے ہم یک عبادتے، ترا درجہ نصیب بی۔ تو باید کہ تو وتی گوشانی حفاظت بکنے، گندئیں چیز گوش مدارے، یکیں ماہا وتی گوشانا آزاد بکن، بسیں 11 ماہا بازیں گندئیں فحشیں کلامانی اشکنگا دل ترا سر کپتا، دل سیاہ ترتا۔ اے یکیں ماہ تو حفاظت بہ بی۔ ہمے پیما چارمی ادب اشیں کہ وتی دست و پادانی حفاظت بکن، وتی اعضایانا حفاظت بکن، حرامیں مال ہم مور، کوشش بکن کہ ترارا رمضان ماہ حلالیں روزی لاپ توکا برو، حلالیں نان برسی، تاکہ تئی دل توکا نور پیدا بہ بی اور اللہ رب العزت بارگاہ لائق تو بہ بی۔ پنچمی گویا کار مارا اے کنگ لوٹی کہ ای ودی کہ ما روچگا کہ دپ بوجیں وتیگا، دپ کہ بوجیں تو دپ بوجگ یا نان ورگ شپا یا سحر نان ورگ، تو اے سحر کنگ وہ سنتی، جناب رسول اللہ فرمان مطابقا حضور سنت کتا کہ پادائے سحر ضرور بکنے، ان فی السحور برکة، سحور توکا برکت موجود۔ لیکن اشی معنی چی ایں؟ اشی معنی اشیں، اشی معنی اشیں کہ کمو کمو بورے، نیم سیر ببے۔ اگر شاما ہم کنے نیم، اجازت و ہستی، اگر تو دو نگنے جاگہ چار بورے بھی ترا شریعت اجازت دا، اور سحرا بھی اگر سہ چار نان پشت مہ پشت بورے ہم ترا شریعت منع نہ کا، لیکن ادب ترا پیش داراں کہ اگر لوٹے کہ روچگے نور تئی توکا ظاہر بہ بی، اگر لوٹے کہ روچگے نتیجہ تئی وجود توکا ظاہر بہ بی، آئی اثر پشت بکپی، تو وتی نانارا شپیگا اور بانگوائے نانارا وتیگا ہمیں اندازہ ایر بکن کہ تئی دنیگا شد ہستی لاپ توکا اور دستارا بکش۔ لاپ پاکا پر مبی۔ پرچی؟ اندرون از طعام خالی دار، اندرون از طعام خالی دار، تا درون نور معرفت بینی، تا درون نور معرفت بینی۔ اللہ رب العزت، اللہ رب العزت طرفا چی نور اگر حاصل کنگ لوٹے تو ترا بایدیں کہ وتی خوراکا کم بکاں، خوراک کہ کم بیتے، شکم توکا، وجود توکا تیگا جاگا کہ پشت کپی تو اللہ تبارک و تعالی طرفا چی برکت و نور کاینتے۔ لیکن اگر تو پر ئے داں گٹا چی، گڑا ترارا کجا جاگہ ہی نیستی ایران توکا، تو دگہ چیزی بئے گڑا کجا جاگہ بکاں؟ تو نزانے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ سہ ماہا کہ لوگا آس روک نبیتا، نان نوارتگے۔ صحابہ کہ دیتا گوشی واجہ ما بھی ہنچو بکنے، یعنی آیانا طاقت بیتا نانے ورگے، لیکن دیتگے کہ رسول اللہ چونکہ سہ سہ ماہ نوا، اچھے ما بھی ہنچو بکنے سہ سہ ماہ۔ تو حضرت منع کتا کہ نہ شما اے ڈولا مکنے، پرچا کہ شمارا طاقت نیستیں کہ شما شد بکشے۔ شمارا شد کشگے طاقت نے، من اے ڈولا بکناں، پرچی فإن ربی یطعمنی ویسقین۔ شمارا ای ڈولا طاقت نے، پرچا من اگر ای ڈولا کنا تو منا طاقت استے کہ منارا اگر ظاہرا نہ وراں، لیکن منی پروردگار منا وتی طرفا چی وارینی و نوشینی۔ سبحان اللہ۔ فإن ربي هو يطعمني ويسقين۔ مولانا روم علیہ الرحمہ فرمائنی، لب روبند از طعام و از شراب، لب روبند از طعام و از شراب، سوی خوان آسمانی کن شتاب۔ فرمائنی تو دنیا ءِ خوراکاں چی وتا دپارا بند بکاں کہ دنیا ءِ خوراکانا استعمال مکاں، کمیں روچے توکا تو گندے کہ آسمانا چی خوراک رسی۔ سبحان اللہ۔ در جہاں گر لقمہ و گر شربت است، در جہاں گر لقمہ و گر شربت است، لذت او فرع محو لذت است۔ زی خورش‌ها اندک اندک باز بر، کاین غذای خر بود نی زان حر۔ تا غذای اصل را قابل شوی۔ ارے آ خوراک ترا ہما وہدی رسی وقتی کہ آ خوراک ورگ تئی توکا لیاقت پیدا ببی۔ دانکہ آ خوراک لیاقت تئی توکا پیدا نبی، برزا چی تئی واسطہ خوراک نئے۔ عادت گیر بکن کم کم وتارا تو انشاءاللہ تو عادت گیر بے تو اللہ رب العزت ترارا وتی طرفا چی وارینی۔ آ تا غذای اصل را قابل شوی، لقمه‌های نور را آکل شوی۔ لقمه‌های نور را، ہما دپار، ہما خوراک کہ نور خوراک انت، گڑا تئی توکا صلاحیت بی کہ تو نور نانانا وارت بکنے۔ نور نانا وارت بکنے، آ صلاحیت گڑا تئی توکا پیدا بیتے۔ تو عرض اشت شمے خدمتا کہ خوراک توکا کمی بکنے تاکہ حکمت از جانب پروردگار برسی، کمکی شد مردم شد برداشت بکنتے اور شد اثر وجود توکا ببی تاکہ اللہ رب العزت طرفا چی مئے و شمے واسطہ برکت و نور کہ استن جاگہ بکناں۔ ششمی اور آخری گویا کہ ادب چی ایں روچگے کہ ہمیشہ اے روچگا دارے مغرور مبے، ہمیشہ دل توکا ہمے خوف ببی کہ چو مبی اللہ تعالی منی روچگارا قبول مکا، ہمے ترس ببی۔ پرچہ کہ آ روچگے کہ اللہ لائقیں، آ روچگے کہ اللہ سزاوارے، آ روچگا من و تو بزگ کجا داشت کنیں؟ ہمے ترس بئیگ لوٹی کہ چو مبی اللہ تعالی کوہنیں گدے پیما روچگا پدا مئے دیما بجنت۔ اے ترس کہ بیتے تو مغرور نبے وتی روچگے سرا، تو ناز نکنے کہ من بھی عبادت کنوکیاں۔ ارے یک بزرگے ہستت، 70 سالا اے مردا روچا روچگ داشت و شپا تہجد ونت، 70 سالا۔ اور ہر شپ دستاں چست کن، دعا کنتی، اے پروردگار عالم، منی اے روچگ و نمازانا از وتی فضل و کرما قبول بکن۔ اور ہر وھدی کہ دعا لوٹی، برزا چہ جواب کئیتیں، وت بھی اشکنتی، مرید بھی اشکننت کہ اے بندہ، اے بندہ، تئی عبادت و تئی روچگ و نماز منارا قبول نیا۔ 70 سال ہمے حالت توکا گوزی، آخر مرید شزار بیان گوشنتیں، اے مئے واجہ، تو زانا گوشاں گرانے، زانا کرے، زانا کرے آواز اب نہ اشکنے۔ بچکندی گوشی من کر نیاں، درست اشکنگایاں، درستاں اشکناں۔ درستاں وقتی تو اشکنگا ئے، گڑا اے مصیبت وتی سرا تو زرتا، انگا روچگ دارے، انگا نماز وانے، نی کہ قبول نہ کنتش واجہ، تو وتا چیا دل سیاہ کنے؟ ہما ساعتا چماں چی گشے زانا آئیگا چشمہ جاری بی ارسانی، ارس رچگا لگے تاں، ہکگا لگے اور گشگا لگے، توانی ازاں دل بپرداختن، توانی ازاں دل بپرداختن کہ بے او توانی کسے ساختن۔ ہما وہدی من اے دروازگا یلو بدیاں، وقتی کہ من بگنداں کہ دگہ دروازگے پہ منی واسطہ پچیں۔ اے واجہ منا قبول نہ کتا، اے واجہ منا تیلانک دنتیں کہ درا منی دروازگا، من ہما وہدی در اتکگے تو کہ من بدیستیں کہ دگہ دروازگے موجودیں۔ اگر گلینی، اگر نہ گلینی، تو 70 سال، اگر 7000 سال منی عمر بہ بی، اور ہر روچ اللہ بوشی کہ درا چرے دروازگا، من پدا بھی کایاں ہمے دروازگے چانٹ سرا سرا ایر کناں۔ پرچے کہ دگہ در منا نیستیں، دگہ چارہ منا نیستیں۔ اے ہمے ڈولا عاجزی ء گوں ما اے بزگا گوشتن کہ اللہ وتی بندہ ء ہمے عاجزی پسند بی۔ سبحان اللہ۔ ہمے عاجزی اللہ وتی بندہ ء پسند بی۔ اے دگہ شپا کہ وقتی عبادت کن، ختم کنتیں، دستاں وتی عادت مطابق دعائے گا چست کاں، اے پروردگار عالم، اے منی ناقصیں روچگ و ناقصیں عبادتاں قبول بکاں۔ نی آواز کہتے، سبحان اللہ، آواز کہتے، لیکن یہ آواز 70 سال نیتکا اور مرچی نی پیدا۔ گوشی قبول است گرچہ ہنر نیست ات، قبول است گرچہ ہنر نیست ات، کہ جز ما پناہ دگر نیست ات۔ اے منی بندہ، من تئی 70 سالانی عبادت مرچیگیں روچا قبول کتاں، پرچا من زاناں بے شک چہ منا بغیر دگہ جاگہ ترا پناہ جاگہ نیست۔ منا چی بغیر دگہ کسی تئی واسطہ نیستیں۔ اگر من بھی ترا تیلانک بدیاں تو در پہ در خاک بسر بئے۔ لہذا اے بندہ، تو کہ 70 سالے کہ منی دروازگ یلہ نہ داتا، من ہم ترا را قبول کتا، اگرچہ من زاناں تی نماز و روچگ چوشیں نیا کہ منی دربار لائق بباں، بلے تی عاجزیاں من گنداں، من قبولش کناں۔ سبحان اللہ۔ ہمے بناہ مارا بھی وتی روچگانی سرا مغرور نہ بئیگ لوٹی، ناز نہ کنگ لوٹی، ہمے ترس بئیگ لوٹی کہ اے اللہ، تئی لائق نہ ایں عبادت، لیکن نز وتی فضل و کرم قبولش بکن۔ بہ وتی رسول قبر دوستی آ چہ قبولش بکن کہ آخر ما ہمائی امتی ایں، ہمائی گویا کہ ما نام گرگیں، کلمہ وانگیں، ہمائی برکتا چہ قبولش بکاں۔ آ ہما ذاتی، ہما محبوبیں تئی کہ حضرت آدم آئی نام گپت تو آئی توبہ حضرت آدم قبول بی۔ نوح علیہ السلام بوجیگارا چہ طوفانا چہ نجات رسے بہ برکت نام محمد الرسول اللہ۔ اگر نام محمد را نیاوردے شفیع آدم، اگر نام محمد را نیاوردے شفیع آدم، نہ آدم یافتے توبہ، نہ نوح از غرق نجینا۔ نہ آدم یافتے توبہ، نہ نوح از غرق نجینا۔ تو عزیزان محترم، ای عجز و انکساری اگر ما وتی دل توکا پیدا بکنیں، امیدیں پروردگار عالم مارا بہ نظر رحمت چاری اور اللہ نظر رحمت ہر وھدی مئے سرا کئیت، ما دوئیں جہان مئے بین، دوئیں جہان مئے بین۔ اور عزیزان محترم، عزیزان محترم، دل توکا ہم ودیگا نیت ہمے بہ بی کہ اے اللہ، اگر روچگ داریں تئی خوشنودی واسطہ، نماز وانیں تئی خوشنودی واسطہ، دپارا بوجے، دپارا بوجے دعا بلوٹ۔ اللہم لک صمت، سبحان اللہ۔ دپارا بوجے دعا بلوٹ، اللہم لک صمت، اے اللہ، اے روچ خاص من تئی واسطہ داشتا۔ وبک آمنت، اے اللہ، من تئی سرا ایمان آرتا۔ وعلی رزقک افطرت، اے اللہ، تئی داتگیں رزقانی گوما من دپ بوجگایاں۔ سبحان اللہ۔ دپ بوت خلاص کتے، آپ وارتے اور روت تر، ہشکیں روت تر بیتاں۔ نی بگو، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ ذهب الظمأ، من تنیگتوں، آپ ورگے گوما منی تن پرشت۔ وابتلت العروق، تمام رگ و بند کہ ہشکتاں تر بیتاں۔ وثبت الأجر إن شاء الله، اور امید ہے کہ اللہ اگر مرضی بہ بی تو منارا اجر و ثواب ہم رستا۔ سبحان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اللہ تعالی فرمان کنگے کہ رمضان ہما مقدسیں ماہے کہ ماہ توکا من قرآن نازل کتا۔ قرآن ہما کتابے، قرآن ہما کتابے کہ مردمانی ہدایت دیوکیں، مردمانی ہدایت دیوکیں، هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اور ہدایت دلیل انت اشی تہا واضحیں۔ اور یہ قرآن ہما کتابیں حق و باطل درمیان گشینوک و فرق کنوکیں۔ تو قرآن چشیں نعمتے، قرآن نازل بی رمضان، رمضان بی یک برکت والیں ماہے بی، لہذا قرآن بزاں رمضان قرآن سالگرہ مانے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين محمد وآله وأصحابه أجمعين. وتدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا